അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. അൽഹംദുലില്ലാഹ്, പരിശുദ്ധവും പരിപാവനവുമായ പുണ്യ റബീഉൽ അവ്വലിന്റെ സുന്ദരമായ മഗ്‌രിബോട് അടുത്ത സമയത്താണ് നാം ഉള്ളത്. അൽഹംദുലില്ലാഹ്, പുണ്യ റബീഉൽ അവ്വൽ നബി തങ്ങളുടെ മദ്ഹ് പറയലും പാടലും കേൾക്കലും സ്വലാത്ത് ചൊല്ലലുമൊക്കെ വലിയ പ്രതിഫലമാണ്. അൽഹംദുലില്ലാഹ്, ഈ വോയിസ് ഓഫ് ഷഫീഖ് ബദരി എന്ന മജ്‌ലിസിലൂടെ എല്ലാ ദിവസവും മഗ്‌രിബോട് അടുത്ത സമയത്ത് നമ്മൾ പുണ്യ മുത്തുനബി തങ്ങളുടെ മദ്ഹ് മനാക്കിബുകൾ പാരായണം ചെയ്യലാണ്, മൗലിദ് പാരായണം ചെയ്യലാണ്. ഇന്നും നമ്മൾ മുത്തുനബി തങ്ങളുടെ മൗലിദ് പാരായണം ചെയ്യാൻ പോവുകയാണ്. നമ്മുടെ മുറാദുകൾ, നമ്മുടെ ആഗ്രഹങ്ങൾ, നമ്മുടെ ആവശ്യങ്ങൾ, നമ്മുടെ സങ്കടങ്ങൾ, നൊമ്പരങ്ങൾ എല്ലാം മനസ്സിൽ കരുതി മദീന മലർവനിയിലേക്ക് നമ്മൾ മദ്ഹുകൾ പാടാൻ പോവുകയാണ്. അല്ലാഹ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. കൂടെ ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലി സ്ക്രീനിൽ നമ്മൾ കാണിക്കും, അതുപോലെ നിങ്ങൾ കൂടെ ഓതിക്കോളിൻ. അല്ലാഹ് കബൂലാക്കി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇലാ ഹളറത്ത് റൂഹ് നബിയിന മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ ഇലാ ഹളറത്ത് സായിരി ലിഫദ്ലി കുല്ലിഹിം യാ റബ്ബൽ ആലമീൻ. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي يطلع في شهر ربيع الأول قبر نبي الهدى وأوجد نوره قبل خلق العالم وسماه محمدا وخرجه في آخر الزمان كما قدر وعبدا والبسه خلعة الجمال التي لم يلبسها أحدا فولد بوجه نخجل قمرا وفرقدا ألا هو الذي توسل به آدم عليه السلام وافتخر بكونه والدا واستغاث به نوح عليه السلام فنجا من الردى وكان في صلب إبراهيم عليه السلام حين ألقي في النار فعاد وصار لهبها محمدا ورأت أمه آمنة رضي الله عنها حين حملت به ملائكة السماء مددا ودخل عليها الأنبياء وهم يقولون لها إذا بلغت شمس الفلاح والهدى وسميه محمدا قال الله عز وجل لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وروي عن النبي صلى الله عليه وسلم أنه قال كنت نورا بين يدي الله عز وجل قبل أن يخلق آدم عليه السلام بألف أيام يسبح الله ذلك النور وتسبح الملائكة بتسبيحه فلما خلق الله تعالى آدم عليه السلام ألقى ذلك النور في دينته فهبطني الله في صلب آدم عليه السلام إلى الأرض وجعلني في السفينة في صلب نوح عليه السلام وجعلني في صلب خليل إبراهيم عليه السلام حين كتب فيه في النار ولم يزل ينقلني ربي من الأسلاب الكريمة الفاخرة إلى الأرحام الزكية الطاهرة حتى أخرجني الله من بين أبوي ولم يلتقيا على صفاه قط. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي أنت تتلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي. أنت أم أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطحي والحبيب العربي. أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا
لنا مثلك يا سيدي خير النبي ارتكبت على الخطا غير حسر وعداد لك أشكو فيه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطعي والحبيب العربي إننا نرجو إلى كعس حوضك للعطاش يوم نشر كتابي يا سيدي خير النبي الشفاعة هب لنا في القيامة مشفقا وأهلنا الله يا سيدي خير النبي الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطعي والحبيب العربي اللهم صل وسلم وبارك عليه. روى كعب الأحبار رضي الله عنه لما أراد الله تعالى إظهار النور مخزون وإبراز الجوهر المكنون من عبد الله إلى بطن آمنة رضي الله عنها أتي فتاة في العرب وذلك في ليلة الجمعة من شهر رجب أمر رضوان عليه السلام ففتح أبواب الجنان وتزينت الحور والولدان ودقت بشائر الأفراح وزهرت كواكب السماء ونادى مناد في السماء والأرض يلا إن النور مكنون منه سيد البشر في بطن آمنة قد استقر ولما انتقل نور نبينا محمد صلى الله عليه وسلم من عبد الله إلى بطن آمنة اهتز العرش طربا واستبشارا وزاد الكرسي هيبة ووقارا وامتلأت السماوات أنوارا ولجت الملائكة تهليلا واستغفارا فأصبحت آمنة تلك الليلة والأنوار تلوغ في جبهة المؤتمنة ومنت به من المخاوف الكامنة وظهرت انتقال نوره الآيات وتباشرت به جميع المخلوقات ولما حملت به صلى الله عليه وسلم في رجب الهنا بشرت في شعبان بنين المنى وقيل لها في رمضان لقد حملت بالمطهر من الدنس والخنا وسمعت الملائكة في شوال يبشرونها بالظفر بغاية المنى ورأت خليل إبراهيم عليه السلام في ذي القعدة وهو يقول لها بشر بصاحب الأنبار والوقار والسنا وآتاها في ذي الحجة موسى الكليم عليه السلام وعلمها برتبة سيدنا محمد صلى الله عليه وسلم وجائه الأسنى وناداها في محرم جبريل عليه السلام بأن وقت ولادتها قبدنا فاصطفت الملائكة منزلها في سفر فعلمت أن موعد السرور قد قرب بدنا فلما هل الربيع الأول أضاءت الأرض والسماء وسرقت البيت والصفا ثم لما جاء وقت الولادة وخرج منشور السعادة وجبد بآمنة أمر الولادة وحان بروس الشمس السعادة تلأ لها كنورا الله أنه نصرت في القول إلى مر الله وإذا بطائر النبي الله قد سكت من الهوى فمر بجناحه على بطن آمنة مسرعا وضربها المخاض ليلة 12 من شهر ربيع الأول وولدت صبيحتها النبي الثقلين صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي ولد الحبيب سيد المتعبدون
والنور من وجناته يتوقد جبريل نادى في منصرة حسنه هذا مليح الكون هذا أحمد هذا كعيل الطرف هذا المصطفى هذا جزيل الوصف هذا سيد يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي هذا جميل النعت هذا المرتضى هذا مليح الوجه هذا الأوحد هذا الذي خلعت عليه ملابس ونفائس فنظيره لا يوجد قالت ملائكة السماء بأسرهم ولد الحبيب ومثله لا يولد يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي بشرى لأمته برؤية وجهه هذا هو الجاه العظيم الأزيد ولدته مختونا ومكحولا كما قد جاء في الخبر الصحيح المسند صلى عليك الله يا علم الهدى ما ناح طير في العسون يغدد يا رب صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي وروي أن آمنة رضي الله عنها رأت حين وضعته صلى الله عليه وسلم نورا أضاء له قصور بصرى من أرض الشام وروي أن آمنة رضي الله عنها قالت لما وضعته مددت عيني لأنظر ولدي فلما رأى ثم وجدته في المخدر وهو مكحولا مدهونا مختونا ملفوف بالثوب من الصوف الأبيض ألين من الحرير يفوطي من جنابك فأجعلت أنظر إليه فإذا منادي ينادي أخفوا أعين الناس قالت فما كان غيبته وحضوره إلا كلمح البصر ولما كنت متحيرة بذلك بذنب ثلاثة نفر قد دخلوا علي كأن وجوههم أقمار وفي يد أحدهم بريق من الفضة ومع الآخر تشت من الزبرجد الأخضر وفي يد ثالث حريرة بيضاء مطوية ونشرها فإذا هي خاتما يحير عين الناظرين من شدة نوره أمن بني وناله لصاحب التشت وأنا أنظر إليه فعسله من ذلك الماء الذي في الإبريق 7 مرات ثم قال لصاحب ختم بين كتفيه بخاتم النبوة وهو خاتم النبيين ورسول أهل السماوات والأرض أجمعين وقيل لما ولد صلى الله عليه وسلم حمدت تلك الليلة نار فارس بعد الضرام ولم تكن حمدت قبل ذلك ب1000 أيام وارتج إيمان كسرى وسقطت منه 14 شرفا وغالت بحيرا صابا وأصبحت صنام الدنيا كلها منبوسة رميت الشياطين من السماء بشهب الثواقب وانبلج صبغ الحق وتل ما كان يعمله كل كاذب وروي أن يحيى بن عروة أن نفر من قريش كانوا عند صنم من صنامهم قد اتخذوا ذلك اليوم عيدا من أيامهم ينحرون فيه الجزور ويأكلون ويشربون وقد عكفوا عليه يخوضون ويلعبون فدخلوا وجهه وجدوه مكبوبا على وجهه فأنكروا عند ذلك عليه وردوه إلى حاله فانقلب انقلاب صاعر ففعلوا ذلك 3 وهو لا يستقيم فلما رأوا ذلك بدوا زنا وتألما وأصبح اليد الذي كانوا فيه معتما فقال عثمان بن حويرث ما له كذا كثر تنكسا إن هذا لأمر حدث منشد وقلبه يسولا بالنار صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على
على محمد يا ربي صل عليه وسلم صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية آيا صنم العيد الذي صف حوله صناديد من وفد بعيد ومن قرب تنكست مقلوبا فما ذاك قل لنا فمن حزننا قدرت الرب الصهب فإن كنت من ذنب أتينا فإننا نبوء بإقرار ونلوي عن الذنب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية وإن كنت مغلوبا ونكست صغيرا فما أمدى في الأوثان بسيد ربي تردى لمولود علاءت بنوره جميع الفجاج الأرض خوفا من الرؤب صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية ونار جميع الفرس قد خامدت له وقد بات شاه الفرس في أظلم الكرب فيا لقوسي النرجئ والله لعليك وهبوا إلى الإسلام والمنزل رحبي صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البرية اللهم صل وسلم وبارك عليه قال ابن إسحاق لما كان يوم سابق ذبحا جد عبد المطلب وقام بأمره كما يجب دعا قريشا وأطعمهم وأكرمهم فلما كلوا قالوا يا عبد المطلب ما سميت ابنك قال سميته محمدا اللهم صل وسلم وبارك عليه فقالوا ذكر رعبة سماء آبائك قال أردت أن يحمده من على الغبراء محمدا سموا نبي الهدى وهو الناس بالحمد صلى عليه الله ما أشرقت شمس الضحى في ذلك السعدي فلما كان وقت ظهور أسرار وإسراق الكون بأنواره فبينما آمنة رضي الله عنها في بيتها وحيدة مستانسة ببركاته فهي فريدة ولم تشعر إلا وقد سرق في بيتها النور وعمها الفرح والسرور وقبلت الملائكة والحور وحف حجرتها أنواع الطيور وهي تسمع لازدحامهم واحتفالهم بقدوم الحبيب همسا وكيف لا وسيد العالمين في بيتها أمسا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم صل رب العالمين على سيد الكونين وسرج إن بيتا أنت ساكنه ليس محتاجا إلى سرج وجهك والله حجتنا يوم يأتي الناس بالحجج ومريلا عند زائره قد أتاه الله بالفرج وزمن
من قد كنت بغيته وسما في أرفع الدرج صل رب العالمين على سيد الكونين وسرج باذلا بالحب مهجته سامغا بالروح والمهج يا كريم الجود راحته فكفيت البحر واللجج أنت منجينا من الغرق باللهيب النار والعجج ذنبنا ما حيل يمنعنا من ظروف الدمع والعجج حبكم في قلبنا معه من رئين الذنب والحرج صل رب العالمين على سيد الكونين وسرج سبكم والله لم نغب لكمال الحسن والبهج إننا نرجو لشافعنا لصلاح الدين والنهج وهو نجانا من البلوى تبه في العالم العرج ربي وارزقنا زيارته قبل قبض الروح والخرج صل يا ربي على الهادي لسبيل الحق والفرج خلقنا الله رازقنا قضى للحاجات من طلبا اللهم صل وسلم وبارك عليه قال علي بن زيد رحمه الله تعالى كان إلى جانب رجل ذمي وكنت في شهر ربيع الأول أدعو الفقراء وعمل مولد للنبي صلى الله عليه وسلم فقال لي ذلك الذمي من تفعل في هذا الشهر دون غيره فقلت فرحا بمولد رسول الله صلى الله عليه وسلم لأنه ولد في هذا الشهر فجعل يعزه بي وعز علي وذلك وجدت من ذلك أمرا عظيما فلما نمت في تلك الآية رأيت رسول الله صلى الله عليه وسلم في المنام فقال لي ما بك فخبرته بخبري مع الذمي فقال لا تحزن فإنه يأتي لك غدا وهو مؤمن قال فاستيقظت وقد تزايد وجدي وأنا أنتظر إنجاز وعدي وسحب المدامع قد جرت على خدي بيضا بالباب يطرق وذمي يقول افتح فقد زال السودا قلبي إن كان الحبيب قد كان عندك فالبارغة قد كان عندي قال ففتحت له الباب فدخل وهو يقول لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم فقلت له ما شأنك قال رأيت الليلة رجلا الحسن الوجه الطيب رائها عظيم الهيبة عزج الحاجبين سهل الخدين إذا تكلم فعليه البهاء وإذا صمت فعليه الوقار حلو المنطق إذا طلع تقول هذا البدر المنير وإذا مشى يفوق منه المسك والأنبر ما حسن وجهه وما أطيب رائحته فأردت أن أقبل يديه قال أتقبل يدي وأنت على غير ديني فقلت من أنت الذي من الله علي بك كان أنا الذي أرسلت رحمة للعالمين أنا سيد الأولين والآخرين أنا محمد خاتم النبيين ورسول رب العالمين فقلت لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم ففتح يديه وعانكني ثم قال هذه الجنة وذاك الكسر لك فقلت ما علامة ذلك أن تموت غدا قال صاحب الحكاية فبينما هو يحدثني وإذا بالباب يطرق وقائل يقول إن قمت أمدح ذيت يوما باللقاء زال الجفا عنا وقد زال الشقاء فقلت له من هؤلاء قال زوجتي وابنتي قال فدخلتا وهما تقولان لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم فقال لهما كيف يمانكما قالتا رأيناه كما رأيت رأي عين وإن كان وعدك بقصر
فقد وعدنا بقصرين قال فمات الرجل في الوقت وفي الغد ماتت ابنته وفي اليوم الثالث ماتت زوجته رحمهم الله تعالى ورحمنا معهم. الحمد لله الذي جعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. الله ولي الله ولي نعم الولي. صلوا على هذا النبي محمد. يا ربيع القلب شهر المولد كل الأنام بذكر مولد أحمد. جعت لمولده الشريف بشائر وخوارق العادات ليلة مولدي. آياته والمعجزات كثيرة شهدت بصحتها عقول الحسد. الله ولي الله ولي نعم الولي. صلوا على هذا النبي محمد. البدر شق بأمره والشمس عيد غربت له ردت بغير تردد والوغش والأشجار قد سجدت له وعليه قد سلمنا بعد تشهد. ومن السير السقاوعة أم جيشه حتى اكتفوا ويسيره لم ينفدي. الله ولي الله ولي نعم الولي. صلوا على هذا النبي محمد وله الوسيلة والفضيلة والعلا ومقامه المحمود يوم الموعد. أوصافه ما يندعي تعدادها فالمدح يقصر عن بلوغ المقصد. يا سيد السادات جئتك قاصدا أرجو حماك فلا تخيب مقصدي. قد غل بي ما قد علمت من العذا والظلم واللغف الشديد فاسعدي. الله ولي الله ولي نعم الولي. صلوا على هذا النبي محمد. ما لي سوى حبي لديك وسيلة فامنن علي بفضل جودك أسعدي. إني نزيلك والنزيل لديك يا خير الأنام بكل خير يعتدي. الله ولي الله ولي نعم الولي. صلوا على هذا النبي محمد. فعليك منا كل وقت دائما أزكى الصلاة مع السلام سرمدي. وعلى صحابتك الكرام جميعهم والتابعين لهم بخير فاجهدي. لك الحمد يا الله لك الحمد يا ربي لك الحمد يا حسبي وعلى آل بالنعمة. അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അള്ളാഹു പരിശുദ്ധവും പരിപാവനവുമായ മൗലിദിനെ പരിപൂർണമായി കബൂലാക്കട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമ്മുടെ ദുആയിലേക്ക് നമ്മൾ കടക്കാം. അള്ളാഹ് സ്വീകരിക്കട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ യുവാഫി നിഅമഹു വയുകാഫിഉ മസീദാ അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ മൗലാനാ മുഹമ്മദ്. അല്ലാഹുവേ തമ്പുരാനെ പടച്ചവനെ കരുണക്കടലായ രാജസയ്യിദായ മാലിക്കുൽ മുലൂക്കായ അല്ലാഹ്, നിന്റെ ദർബാറിൽ നീട്ടുന്ന ഈ കരങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ഓതിയ പരിശുദ്ധമായ മൗലിദിനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്തുകളെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. മദ്ഹുകളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അവന്റെ സവാബ് ആരംഭപ്പൂവായ നബി തങ്ങളുടെ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. മുഴുവൻ സ്വാലിഹീങ്ങൾ സ്വാലിഹാത്ത് അല്ലാഹുവേ മുഴുവൻ സ്വഹാബാക്കൾ ഹളറത്തിലും എത്തിക്കണേ അല്ലാഹ്. ബദരീങ്ങൾ ഹളറത്തിൽ എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്കുള്ള ജാരിയായ സ്വതക്കയാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് മദീനയോട് അനുരാഗം ഖൽബിൽ നിറച്ചു തരണേ അല്ലാഹ്. മുത്ത റസൂലിനോട് അനുരാഗം നിറച്ചു തരണേ റഹ്മാനേ. ഹബീബിന്റെ പൊരുത്തം തരണേ അല്ലാഹ്. ഹബീബിന്റെ ശുപാർശ തരണേ അല്ലാഹ്. ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഭാഗ്യം തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് മദീന കാണാതെ മരണം തരല്ലേ അല്ലാഹ്. മദീനത്ത് കിടന്ന് മരിക്കാൻ ഭാഗ്യം തരണേ അല്ലാഹ്. ജന്നത്തുൽ ബഖയിൽ ഒരു ഖബറിടം തരണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഈ മുത്തനബി തങ്ങളുടെ മദ്ഹ് പറഞ്ഞതിന്റെ കേട്ടതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾ ശിഫ തരണേ അല്ലാഹ്. മാരക രോഗങ്ങൾ തരല്ലേ അല്ലാഹ്. ക്യാൻസർ തരല്ലേ അല്ലാഹ്. ട്യൂമർ തരല്ലേ അല്ലാഹ്. ഡയാലിസിസ് ചെയ്യുന്ന അവസ്ഥകളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. അവയവങ്ങൾ മുറിച്ചു മാറ്റുന്ന രോഗങ്ങൾ തരല്ലേ അല്ലാഹ്. കിടന്ന കിടപ്പിൽ മലമൂത്ര വിസർജനം ചെയ്യുന്ന അവസ്ഥകൾ തരല്ലേ റബ്ബേ. ഞങ്ങളെ ആർക്കും നീ ഭാരമാക്കല്ലേ അല്ലാഹ്. മറ്റുള്ളവർ ഇത് മരിച്ചാ മതിയായിരുന്നു എന്ന് ഞങ്ങളെ കുറിച്ച് പറയല്ലേ അല്ലാഹ്. എപ്പ മരിച്ചാലും ആഖിബത്ത് നന്നാക്കണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നന്നാക്കണേ അല്ലാഹ്. നല്ല മരണം തരണേ അല്ലാഹ്. മദീനയോട് അനുരാഗം തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ വിഷമങ്ങൾ ബുദ്ധിമുട്ടുകൾ പ്രയാസങ്ങൾ നീ മാറ്റിത്തരണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ വീടില്ലാത്തവരുണ്ട്, വീട് പണി നടക്കുന്നവരുണ്ട്, വീട് വിൽക്കാൻ ആഗ്രഹിക്കുന്നവരുണ്ട്, വാങ്ങാൻ ആഗ്രഹിക്കുന്നവരുണ്ട്. അതെല്ലാം ഖൈറിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. വിവാഹ പ്രായം എത്തിയവരുണ്ട് റബ്ബേ. വിവാഹം നടത്തി കൊടുക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങൾ മാറ്റണേ അല്ലാഹ്. ഖൈറായത് അടുപ്പിച്ച് കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹ് വിവാഹം കഴിഞ്ഞവരുടെ ജീവിതങ്ങളിൽ സന്തോഷം ഒരുമയും ഐക്യവും കൊടുക്കണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവരുണ്ടല്ലാ, മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഗർഭവതികളുണ്ട് റബ്ബേ, സുഖപ്രസവം നീ കൊടുക്കണേ അല്ലാഹ്. മക്കളെ തന്നവരുണ്ട് റബ്ബേ, ആ മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളും സ്വാലിഹത്തുകളുമാക്കണേ അല്ലാഹ്. പഠിക്കുന്ന മക്കളുടെ പഠനത്തിൽ പുരോഗതി കൊടുക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ നീ പ്രവാസികളെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ ജീവിതത്തിൽ ബറക്കത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഖൈറിന്റെ വാതായനങ്ങൾ നീ തുറക്കണം റഹ്മാനെ. അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. സലാമത്തിലാക്കണം റഹ്മാനെ. അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ മരണപ്പെട്ട ഒരുപാട് പേരുണ്ട്. സ്വർഗം കൊടുക്കണേ അല്ലാഹ്. ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് ദീർഘായുസ് കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളോട് ഒരുപാട് പേര് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ ഈ വോയിസ് ഓഫ് ഷഫീഖ് ബദരി എന്ന ചാനലിലൂടെ, ബദറിൻ തീരം ചരിത്ര കഥകൾ എന്ന ചാനലിലൂടെ, അല്ലാഹ് ബദറിൻ തീരം ആത്മീയ മജ്ലിസ് എന്ന ചാനലിലൂടെ പടച്ചവനെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഖൈറിലാക്കണേ അല്ലാഹ്. നേട്ടങ്ങൾ തരണേ അല്ലാഹ്. എല്ലാവിധ സലാമത്തിലാക്കണം റഹ്മാനെ. അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ സഹായിച്ചവരുണ്ട്, ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട്. എല്ലാവരെയും നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എല്ലാ കാര്യങ്ങളും നീ ഖൈറിലാക്കി തരണം റഹ്മാനെ. അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. എല്ലാവിധ നേട്ടങ്ങളും നീ ഞങ്ങൾക്ക് തരണേ അല്ലാഹ്. സ്വീകരിക്കണം പടച്ചവനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് ഓരോരുത്തർക്കും എല്ലാവിധ ഖൈറിന്റെ വാതായനങ്ങളെ തുറന്നു തരണം റഹ്മാനെ. സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. കബൂലാക്കണം റഹ്മാനെ. അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ എല്ലാവരെയും നിന്റെ മുത്തഖീങ്ങൾ മുഖ്ലിസീങ്ങൾ പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മരണം മദീനയിലാക്കണേ അല്ലാഹ്. ഹജ്ജ് ചെയ്യാതെ ഉംറ ചെയ്യാതെ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹ് ഈ ദുആ ചെയ്ത് ആമീൻ പറയുമ്പോൾ ആരുടെയൊക്കെ മനസ്സിൽ എന്തെല്ലാം മുറാദുകളുണ്ടോ അതെല്ലാം നിറവേറ്റി തരണേ റഹ്മാനെ. സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. കബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻത സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻത തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സ്വല്ലി അലൈഹി വസല്ലം. സ്വല്ലി അലാ ജമീൽ അംബിയൽ മുർസലീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നിങ്ങളൊക്കെ ദുആരക്കിൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നാളെ നമുക്ക് കണ്ടുമുട്ടാം. ദുആ വസിയത്തോടെ എല്ലാവരും ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക. നിങ്ങളൊക്കെ ദുആ വസിയത്തുകൾ അറിയിക്കുക. നിങ്ങൾ ദുആരക്കുക. അല്ലാഹ് കബൂലാക്കട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു.